درود بینندگان عزیز، به برنامه اخبار آزادی خوش آمدید. من عبدالله اشرف هستم همراهتان و نخست توجه کنید به سرخط موضوعهای برنامه امروز دوشنبه 29 ایون. از محبس به بازداشتگاه، تاجیکانی که در محبس‌های روسیه ادای جزا کردند التجا دارند آنها را از بازداشتگاه‌ها به تاجیکستان برند. التماس به همه شمایان ما کمک کنیم که ما به وطنمان برگردیم. تلفن ما را گوش میکنند. فعالان حزب سوسیال دموکراتی تاجیکستان از تعقیب مقامات شکایت دارند. ملاقات ما رو با سفیر کسی نمیدونست. من حیرانم که چخیل اینو معلومات پیدا کردم. دوم وقتی خوردیم تهدید به جان من شد. کرونا دوباره اوج گرفت. ایران محدودیت ها را برای پیشگیری از بیماری همگیری کووید 19 از سر میگیرد. ما راه دوم نداریم. راه دوم نیست. راه دوم یا درمان نداریم یا واکسن نداریم. پاندمی کرونا که باعث قطع پروازها میان تاجیکستان و روسیه از نیمه دوم ماه مارس شد، صدها مهاجری کاری تاجیک را در شرایط ناگوار قرار داد. اما وضع مهاجرانی که در بازداشتگاه ها افتادند و انتظار اخراج و یا دپورتاسیون به تاجیکستان هستند به گفته خودشان طاقت فرسا است. در 2 روز اخیر مهاجران از بازداشتگاه‌های گوناگون روسیه پیام فرستادند و از مقامات می‌خواهند زودتر آنها را به تاجیکستان برند. یک مهاجر تاجیکی مهلت طولانی حبس را پشت سر نموده در آرزوی بازگشت به وطن و دیدار با نزدیکانش بود. بر رادیو آزادی نوار فرستاده از شرایط دهشتناک در بازداشتگاه ولایت تولا شکایت کرد. همکارم میرزا نبی خالقزاد موضوع را ادامه می‌دهد. مهاجران از زندان آزاد شده تاجیک که اکنون در بازداشتگاه ولایت تولا نگاه داشته می‌شوند از شرایط طاقت فرسا، اتاق‌های نم و رطوبتناک و برخورد بیرحمانه ناظران شکایت دارند. آنها پس از رها شدن از زندان باید به تاجیکستان فرستاده شوند، اما بنابر بسته بودن مرزها و پرواز هواپیماها ماه‌ها باز در بازداشتگاه تولا درمانده‌اند. رحمان علی مولانوف که پس از 10 سال زندان اکنون 2 ماه باز در بازداشتگاه قرار دارد به رادیو آزادی چنین پیام فرستاد. از ماه می 2020 تا امروز در سپیس پریمنیک ولایت تولا نگاه داشته ایستاده‌اند. هیچ کس به ما هیچی نمیگوید. به ما جواب میدهند که شما به هیچ کس در کار نیستین. همه شما اینجا میمونید. شرایط ایجا به نهایت ویران میباشد. التماس به همه شمایان ما کمک کنیم که ما به وطنمان برگردیم. مولانوف تنها مهاجری نیست که پس از سالها سپری کردن پشت میله های زندان دوباره در شرایط سخت‌تر بازداشتگاه ها قرار گرفتند. 24 نفر مهاجر تاجیک نیست که سالهای دراز در زندان بودند و ماه اپریل مهلت حبسشان به پایان رسید در بازداشتگاه مردوویا افتادند. روز 28 ایون آنها به رادیو آزادی از گرسنه‌نشینی خود پیام دادند. طلب آنها از مقامات تاجیک این است که هر چه زودتر آنها را به وطن انتقال دهند. در سفارت تاجیکستان در روسیه به رادیو آزادی گفتند که پیشتر با شهروندان تاجیکستان در بازداشتگاه صحبت کرده بودند و از آنها خواستند صبر کنند. بنابر قطع شدن پروازهای دائمی میان تاجیکستان و روسیه از نیمه دوم ماه مارس اخراج و یا دپورتاسیون مهاجران در بازداشتگاه بوده تاجیک به وطن ناممکن شد و آنها در شرایط ناگوار قرار گرفتند. تاجیکستان با تشکیل چند پرواز چارتری قسمی از مهاجران در بازداشتگاه بند مانده را از مسکو و سنت پترزبورگ بازگرداند. مقامات روسیه شماره مهاجران تاجیکی که در بازداشتگاه افتادند و ماها باز منتظر اخراج از این کشور هستند آشکار نمی کنند. اما در زندانهای روسیه بنابر آمار آخرین 7000 تاجیکستانیان ادای جزا می کنند. رهبر حزب سوسیال دموکراتی تاجیکستان و یگانه حزب منتقد حکومت از تعقیب شدن اعضا و طرفداران حزبش در گوشه‌های گوناگون کشور شکایت کرده است. رحمت الله زایروف در اظهارات گفت حکومت‌های محلی اعضای حزب را با هر راه و واسطه تهدید می‌کنند و می‌ترسانند. مقامات رسمی تاجیکستان هنوز در این رابطه واکنش نکردند. گزارش تلویزیونی نستایش وریم را برات یوسفی تقدیم می‌کند. محمود دودینایف نماینده حزب سوسیال دموکراتی تاجیکستان در حصار و معاون رهبر این حزب میگوید تعقیب او و همحزبایش برای فعالیت‌های سیاسی و حقوقی چندین سال باز ادامه دارد. اما در این اواخر با تاکید اودینایف تعقیب‌ها افزون شدند.
маҳмурод одинаев мегӯяд ҳар қадами ӯ таҳти назорати мақомот аст ва аз нақшаҳои ӯ бо кадом роҳе огоҳ мешаванду ӯро ошкоро ба шуъбаи корҳои дохилӣ даъват карда дар бораи муҳтавои мулоқоту воқеаҳояш пурсон мешаванд. муовини раиси ҳизби социал-демократи тоҷикистон гуфт ҳафтаи гузашта мақомоти интизомии шаҳри ҳисор монеаи мулоқоташ бо намояндагони сафорати олмон дар душанбе шуданд. мулоқоти маро бо сафир касе намедонист. ман ҳайронам ки чӣ хел ино маълумот пайдо карданд. дуюм вақте вохӯрдем таҳдид ба ҷони ман шуд. одинаев мегӯяд ба таъқибу даъват шуданҳо ба идораи полис ӯ одат кардааст ва ҳарос надорад, вале ба гуфтаи ӯ наздиконаш ҳам дар ҳамин вазъ қарор доранд. аз модару фарзандони ӯ дар кӯчаву хиёбон афроди номаълум дар бораи фаъолиятҳои вай мепурсидаанд. интихоботи парламентӣ сар шудан оғоз шуда буд ин кор. мошинҳои номаълум бо рақамҳои ман намедонам рақамҳои давлатӣ сохта буд меён ки ҳаққонӣ буд ва гуфта будам рангаш сабз буд. омадан дари маро гуфтанд. ман тез ҷой маълиш мекунам чунки ман шатаи гови мурдаи бисёр хӯрдагӣ ҳастам. раҳбари ҳизби социал-демократи тоҷикистон раҳматулло зоиров ки ба наздикӣ аз коронавирус раҳо шуд ба далели сиҳатӣ натавонист суҳбат кунад, вале дар изҳороти худ дар фейсбук ӯ вазъро пурра тасвир кардааст. ба гуфтаи ин сиёсатмадор дар чанд моҳи ахир даҳҳо фаъоли ҳизби социал-демократ дар кору ҷои истиқомат мавриди таҳдиду фишор қарор гирифтаанд. зоиров мегӯяд ба вижа ба онҳое фишор оварда мешаванд ки номашон дар ҳисоботи солона ба вазорати адлия пешниҳод шудааст. мо ҳамасола дар бораи ҳизб ва аъзоёни он ба вазорати адлия ҳисобот медиҳем. дар ин ҳисобот ному насаб ва суроғаи ҷойи зисту кори раҳбарони бахшҳои ҳизб дар минтақаҳо ҳам пешниҳод мешавад ва ин ҳисобот ба дасти афроди беинсоф меафтад ва онҳо баъд таъқиби онҳое шурӯъ мекунанд ки номашон дар рӯйхат аст. ман шахсан дар дасти як маъмури милиса ин рӯйхатро дидам. як ҳамсӯҳбати радиои озодӣ дар вазорати адлияи тоҷикистон иддаои раҳбари ҳизби социал-демократро рад кард ва афзуд ҳеҷ гуна маълумот ба касе дода нашудааст. вай аз ироаи тафсилот худдорӣ кард. созмонҳои байналмилалӣ борҳо ҳукумати тоҷикистонро барои саркӯб намудани намояндагони аҳзоби мухолиф ва фаъолони сиёсӣ танқид кардаанд. мақомоти тоҷикистон ҳамвора мегӯянд дар кишвар ба ҳуқуқи мардум ва озодиҳои сиёсӣ эҳтиром мегузоранд. ҳафтаҳои ахир бо коҳиш ёфтани маҳдудиятҳо дар Эрон сирояти сокинон ба коронавирус дубора авҷ гирифт ва мақомоти ҷумҳурии исломӣ ба ҳукуматҳои маҳаллӣ ваколат доданд ки бо назардошти вазъи эпидемиологӣ баъзе маҳдудиятҳо ва аз ҷумла ниқобпӯшии иҷбориро барқарор кунанд. бинобар омори донишгоҳи ҷон ҳопкинс то 29 июн дар Эрон беш аз 222 000 шаҳрвандон ба коронавирус гирифтор шуда 10,508 тан аз ин беморӣ ҷон бохтанд. идомаи мавзӯъ дар гузориши ҳамкорам Искандар Хоҷамирзода. ҷумҳурии исломии Эрон эълон кард ки пӯшидани ниқоб дар ҷойҳои ҷамъиятӣ ва дохили биноҳо иҷборӣ мешавад. рӯзи 27 июн дар Эрон танҳо дар як рӯз 144 нафар аз бемории COVID-19 ба ҳалокат расиданд. дар пайи ин ҳодиса рӯзи якшанбе президенти Эрон Ҳасан Рӯҳонӣ гуфт ба вилоятҳое ки дар он ҳодисаҳои сирояти COVID-19 зиёд аст иҷозат дода мешавад маҳдудиятҳои марбут бо коронавирусро барқарор кунанд. هر کجا که محل تجمع هست ما اونجا ماسک رو دیگه الزامی میدونیم. از هفته آینده این ترتیبات تهیه بشه. از 15 تیر ماه ما ماسک رو الزامی بکنیم تا آخر تیر ماه اگر اون وقت دیدیم لازمه تمدید کنیم 2 مرتبه. روحانی افزود تقاضای پوشیدن نقاب تا 22 ایول پابرجا خواهد بود. این اقدام را بعضی ساکنان تهران درست می‌شمارند. من به عنوان یک شهروند در وهله اول و به عنوان یک پایتخت نشین 100% موافق این قضیه هستم و خودم تا جایی که میتونم این قضیه رو رعایت میکنم. اما دیگران از نقاب پوشی زیاد خوشحال نبودند. یه مقدار مردم در واقع خسته شدن از شرایط چون طولانی شده و یه مقدار هم شاید خیلی هزینه نمیتونن بکنن واسه خرید. در ماه مارس همزمان با سرایت کرونا ویروس ایران فعالیت بعضی کارخانه‌ها و تعلیم در مکتب‌ها را متوقف نموده جمع آمدهای مردمی را منع کرد. بعداً در ماه اپریل رفع تدریجی محدودیت‌ها آغاز یافت.
پرزیدنت ایران میگوید رعایت نمودن معیارهای بهداشتی خیلی مهم است. باید اصول بهداشتی رو مراعات کنن. ما راه دوم نداریم. راه دوم نیست. راه دوم یا درمان نداریم یا واکسن نداریم. راهش فقط مراعات اصول بهداشت، مراقبت بکنیم. ایران کوشش دارد اقتصادش را که زیر فشار تحریم‌های بین المللی قرار دارد در شکل کامل به حرکت درآورد. در یک حمله به بیرجه و یا بازار سهام در شهر کراچی که مرکز مهم مالی پاکستان به حساب می رود 4 جنگجو کشته شدند. پلیس اینچنین گفت که حملگران مسلح نخست ماشین خود را به درآمدگاه بیرجه نزدیک کرده نارنجک را ترک کنیدند و بعداً به داخل بینا با تیراندازی به بند و بار حمله نمودند. رئیس پلیس غلام نبی میمان گفت که 4 حملگر کشته شدند. پلیس گفت که از دست حملگران 2 محافظ و 1 افسر پلیس کشته شدند. حالا وضعیت تحت نظارت است و کارمندان بیرجه آسیب ندیدند. بیرجه شهر کراچی در کوچه مرکزی تجارتی در پهلوی بانک دولتی پاکستان و دیگر سازمان‌های بین‌المللی مالی جایگیر است. مکان‌های فرهنگی از جمله تئاتر و آثارخانه‌ها در تاجیکستان بنابر خروج کرونا ویروس یک مدت خانه‌نشین شدن ساکنان به مشتری مانده درآمدشان را از دست دادند. آثارخانه شهر خوجند نیز از این میان استثنا نبود، اما مأموریت این آثارخانه این فرصت را برای رشد آن استفاده کرده است. چگونه؟ امرالدین علیموف گزارش می‌دهد. آثارخانه خوجند در دوره پاندمیای کرونا ویروس تماشابینانش را از دست داد، اما در این دوره توانست شماره نگاره‌های خود را 220 عدد زیاد کند. در بین آنها سکه ها که ارزش نهایت بلند دارند و تقریبا به دوره سامانیان تعلق دارند، جواهرات، متای چیتگری، لگندهای مسین منقش در شوکی با صنعت والای مسگری که یکی از هنر والای مردم تاجیک به حساب میرد آرا یافته است و اینچنین کمزورچه نیمتنه. آثارخانه 16 اشیاء ارزشمند تاریخی را از دست ساکنان به نزدیک 10,000 سامانی خریدند. این مبلغ از بودجه جدا شده است. دیگی سفالین این تقریبا به عصر 10 تعلق دارد. قسمتی از اشیاء قدیمی را ضمن حفریات قسمت میرنشین قلعه خوجند از زیر خاک بیرون آوردند. کارهای حفریاتی معین گردیده است که قبورهای آبگذر در خانه های مردم تاجیک البته در عصر 7 موجود. بینید که چنین قبورهای آبگذر چگونه با مهارت بلند ساخته شده است. برخی آثار ارزشمند از جمله کتاب‌ها را ساکنان به آثارخانه هدیه کردند. هر سال در این آثارخانه کتاب‌های دستخط و چاپی لیتوگرافی خریداری کرده می‌شود. نمونه از آنها دیوان حافظ است که متعلق با عصر 18 است. موقعی نستعلیق نوشته شده است. دیوانش کامل است. نگاره‌های نو بعد از تشخیص نهایی دانشمندان در گوشه نو در آثارخانه به معرض تماشا گذاشته خواهند شد. با امید که جهان با بیماری کووید 19 پیروز می شود و دوستداران آثار انتیقه به آثارخانه برمیگردند. آثارخانه تاریخی و کشورشناسی خوجند دوره کرانتین نرم علیه کرونا ویروس بستن نبود، ولی محدودیت‌ها و خانه‌نشینی ساکنان شماره بیننده‌هایش را خیلی کم کرد. پلیس شهر دوشنبه شهباز فتویف یک بلاگر تاجیکی در نوار با سلاحی مانند به تپانچه مکارف گفته است بخیلان را میپراند بازداشت نمود. فتویف با حکم دادگاه 5 روز زندانی کرده شد. ریاست کارهای داخلی شهر دوشنبه گفته است شهباز فتویف 20 ساله ساکن شهر دوشنبه کوچه زیبونیسا بوده در صحیفه اینترنتیش خود را همچون بلاگر اعتراف نموده است. بیننده ارجمند اینجا رسیدیم به پایان برنامه امروز. تشکر از شما که تا این لحظه ها با ما بودید. اخباری از این بیشتر را در سامانه رادیو آزادی www.azadi.org می توانید بخونید و در صفحه آزادی ویدیو در یوتیوب تماشا کنید. فردا صبح بر وقت در نوید بامدادی شما را با خبرهای نو و تازه منتظریم. تا آن دم خدا نگهداری شما.